اتار بکار لگان تھینک یو تھینک یو ایٹ دا سپاٹ آف بڑوٕنۍ چک دس لائیو یوجول از ڈان تھرو دی چینل آف سجاد کشمیری. اس وقت میں آپ لوگوں کے ساتھ ایک اہم سٹوری شیئر کرنے جا رہا ہوں جو کہ آپ دیکھ کر حیران ہو جاؤ گے کہ اس سٹوری میں کس قدر دم ہے. جتنا میں دم اس میں دیکھتا ہوں اتنا میں نے کسی سٹوری میں نہیں دیکھا. یہ دیکھ رہے ہیں آپ جو ہتھوڑا ہے, ہتھوڑا اور ایک کلہاڑی, کلہاڑی سے اس کو پھاڑا جاتا ہے اس لکڑی کو. اس کا اصل مقصد, میرا کہنے کا مطلب یہ کہ جب ہم نے پیڑ ہی ختم کیے, پیڑ ختم کرنے کے ساتھ ساتھ ہم مجبور ہو گئے. اب یہ دیکھو مکان کے پرانے ڈنڈے اتار کر تو پھر ہم شادی بیاہ میں ان کو استعمال کرنے جا رہے ہیں. کیوں؟ کیونکہ ہمارے پاس جو پیڑ تھے وہ ختم ہو گئے, ہم نے خود ان کے اوپر کلہاڑی ماری ہے. کلہاڑی مارنے کے بعد ہم اب تنگ دست ہو گئے. اللہ تعالیٰ ہر کسی کو چاہے اور ہمیں یہ نوازے اس دولت سے کہ ہم ہر وقت ہر لمحہ کوشش کریں گے کوئی نہ کوئی پیڑ لگانے کی. تو پھر اس ادھر میں سر تون ناو کیا چھو؟ گل محمد وانی. گل محمد وانی تو کتھ چھو روزان؟ أسۍ روزان چیکی بڑو. چیکی بڑو وانی. تو کیا مجبور گئے ونکس یہ کہ تم وچان چھ خوشک ڈنڈ ژٹنس جڑ پڑ چھ تہ نش کل ول ختم ختم کم کر ختم تہ کر اس پان ختم کن تک گئی کی مجبوریات تک گئی مجبوری یہ گورنمنٹن ریٹ ترو گورنمنٹن یہ ریٹ ترو گاس چرائے پہ اس کل دی یم پریس وس یڑ پڑ تیر ویر زن ون پکان تمہ ست زمیندار اٹھو سالم دپ مجبوریات گئی یہ یم سات گورنمنٹن کور یہ اناؤنسمنٹ کہ گاس چرائے نمو اس تو تہ پیو بامبر تو تہ گیو مجبور تم کل ژٹنس مجبور تہ کیا چھو یسن برونٹھ کن ون وچھ ٹھیک خاندر کس چھ لڑکس چھا لڑکی چھا پگہ چھ مے تل لڑکی خاندر مگر اس چھن یوت مجبور کی یوت مے باسیو تہ جنگلی ایریا اس اس چھ تور پاینس من مگر یوت مجبوری بے بسی باسے نہ اس کیا اس کرو ام قسمت لکڑ پت استعمال ہم خطر ام اگر اس کیا رنن کرن اس خاندرس پٹ پس کان کوڑ مول پس کان گوبر مول یم چیز پس کان درکار پگا مگر یز مجبوری باسے نہ میں کیا یز میں توئی باسے وی ورت جنرل ایریا مز تو نہیں گسی پرابلم چلو جناب یہ آبس میں چلو ہا یہ آبس میں چلو جناب بولتی ہے یا سس گئی مجبوری اسی گئی اب کو مسئلہ تو پھر ادھر آ جاؤ ادھر آ جاؤ تو پھر میں اسی کے ساتھ یہاں پر اور ایک مسئلہ میرے کو دیکھنے کو آ رہا ہے جو کہ پانی کا مسئلہ ہے. پانی کے بغیر زندگی نہیں ہے. یہ دیکھو ہمارے یہ ہمسائے کس طرح پانی کے لیے ترس رہے ہیں. جیسا کہ میں آپ کو دکھا رہا ہوں یہاں پر یہ انہوں نے یہ رکھے کین شین پانی کو جمع کرنے کے لیے. ٹیپ واٹر کتھ چھو تو ٹیپ واٹر کتھ چھو اٹھو تو ہاں سر آپ اپنا نام پہلے بتا دیں. محمد رمضان وانی روزن کت چھو چیک خاص چیک بڑوئی چیک بڑوئی تو کیا مسئلہ چھو تو یہ تت ونکن اس بو گچھن چھو سی یہ چھ لون یمن کینن نس بیچ یم ڈرم یم چھ سڑی یمن من چھن آب تہ کی آب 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 چھن اس بالکل کہیں تو کٹ دیو جنا سی چھو یہ کہ گرد یہ چھ نفر یم گرد 10 20 چھ اس اس چھ بالکل یون آبے ہور چھ تھم ز ز تر تر نلکہ لکن اکھ نلکہ تہ تو چھو آب پرابلم زبردست اہن حظ اس چھ غریب شخص تو گیو پولیس تامت کس محکم کس نفرس نش اس ویا اتر پٹھ وارہ ول یس یہ ملازم چھ ملازم چھ تم دپ دپن دمہو دمہو ون چھن کہیں مگر ہپر ہپر گو مسلہ بدل ونکس چھ زبردست آب کریسی یہ چھن آڑس آب تریش تام چھن پلو زن چھلہن خلق آب پھیوڑ چھن تو وان کیا چھو تو یسن اخر کار گسا نٹ سلس من یپر گسا لائن پین اس اس ویا وار ہے ولی من ملازمن تے جل شکتی سکیم اکھ چھ گورنمنٹ تہ تحت تے آیو نہ تو کی جل شکتی یک مقصد چھ یی کہ لکن تا تریش پرت کنس تا واتنا چاہے یوس چھ سو چھ تو یہ بزرگ یہ تو کیا چھو یسن ون اس متعلق زن یمو کتھ کر حکات رود اس موضوع تتی اتت اوس یتت ووت بدل مسئلہ تریش ہوند اس تو کیا چھو یسن اس متعلق ون یہ ہسا گھر دہ وہ پنچہ اوا پنچن گھرن ہی آب ٹوٹل قسم خدا نکل ہم قسم گوچ کنفرم سرسے یور پرابلم پکان مگر اسی گھرن دہن وہن ہوت پہ یوتان آب بالکل کہیں یا حقس پہ اوترہ گئی ورن بچن یہ کامل ول بہاوا رپورٹ تہ
ژورن بچن ہُنٛد ہاوے بہٕ کامل سُہ کمہِ سۭتۍ چھُ گژھان وجہ واٹر ڈِزیٖز آبہٕ ییٚلہِ نہٕ اوس صفٲیی مہ روٗزٕے نہ ژورن بچن گٔے کامل ول بہٕ ہاوے ژےٚ وٕنکیٚس تو اسی کے ساتھ میں آپ کو یہاں پر بتا رہا ہوں تھرو دی چینل آف سجاد کشمیر ایٹ دا سپاٹ آف بڑوٕنۍ چک دَ پیٖپٕل آف دِس چک آر سفرِنٛگ فرٛام واٹر پرٛابلِمٕز ڈیوٗ ٹُو واٹر پرٛابلِم واٹر ڈِزیٖزِز اَرایزِز اِن دِس وِلیج سو آی رِکویسٹ کَنسٲرٕن آفِسٲرٕس سچ ایز ڈی سی اننت ناگ اینڈ سی آی ڈی اننت ناگ اینڈ سی آی ڈی قاضی گونٛڈ دِس ویٖڈیو اِز ڈرٛان ایٹ دَ سُپاٹ ٹاپ چیٚکہِ بڑوٕنۍ تھوٚد چینل آف سجاد کشمیٖر تھینک یوٗ ونس اگین فار واچِنٛگ دِس لایِو